لازمی سݨسو۔ کہیں جاہ تے محکمہ لوک دا پروگرام ہووے تاں سارا پروگرام کھلو کے چا ݙیکھسنی، تراویحاں واسطے اکھینے تاں دن کجار کھلو نہ سڳدے، کھلو ہر بندہ سڳدے، بس دل کھلاوݨا پونے، جتھے دل کھلو ونڄے تلو پنگھارے کیوں نہ وانا رہوے، پتہ ہی نہیں لڳدا۔ تراویحاں تے نین کھلو سڳدے تے مریوں والے 10000 کݨ ولے تو شام تک لینا ہی کھلے رہن۔ اچھا، کہیں دے گھروں کݙاہیں چھلیے ہو؟ نہ، اللہ دے حکم نال۔ کونا چھلیے؟ کیونکہ السلام علیکم دوستو، welcome to my channel MZK News۔ دوستو، تساں آہدے سو پتہ نہیں یار، اے جیڑھیاں MZK news والیاں خبراں ریکارڈ کریندے نے، کتھے ٻہہ کے کریندے نے تے کیویں کریندے نے۔ اڄ اس ولاگ دے وچ اساں تہاکوں سارا اے سمجھساں کہ اساں کیویں ٻہہ کے ریکارڈ کریندے ہوندے ہاں اور کیویں کریندے ہوندے ہاں۔ لڳا میں کتھائیں کݙاہیں وی ٻہہ کے نین خبراں ریکارڈ کیتیاں۔ اساں جیلے سنگی ساتھی کٹھے تھیندے ہاں، خاص طور تے جیلے اساں ٹیم دے جیڑھے ہوندے ہاں، کٹھے تھیندے ہاں تاں اساں تاں خبراں ریکارڈ کریندے ہاں۔ تے میرے کوں تھوڑی دیر پہلے کال آئی ہے، تقریباً 9 وڄے، ولے وقتوں، تے ولے وقتوں میرے کوں روزہ ہی لڳا پیا، یو پاݨی اصل پیتا نیم، ہک چاہ دی پیالی تے چا روزہ رکھم، روزہ لڳا پیا ہم تے میرے کوں کال آئی کہ آ جا، میں فری وتاں، خبراں ریکارڈ کراں۔ کہیں دی کال آئی ہے؟ تساں ہݨ سوچیندے پئے سو پتہ نہیں اس کوں کہیں دی کال آئی ہے۔ کال میرے کوں اس بندے دی آئی ہے، پراݨے جیڑھے ساݙے فین ہن، او تاں سیاݨدے ہوسن اس بندے کوں، تے نویں جیڑھے ساݙے فین ہن، او اس بندے کوں نہ سیاݨدے ہوسن، میرے کوں کہیں دی کال آئی ہے۔ تاں بندہ میں تہاکوں ݙکھینا، میرے کوں آئی اس بندے دی کال۔ اے جی او بندہ ہے، تساں امید ہے سیاݨدے ہو۔ اچھا، جیں جیں کوں اگر ایندے ناں دا پتہ ہے تاں تلے کمنٹ وچ ناں ہی لکھ ݙیو۔ ایندی میرے کوں آئی ہے کال، اکھیا خبراں ریکارڈ کراں۔ میں کہا ٹھیک ہے، میں نکل آنا۔ میں نکل آیا تلے، موٹر سائیکل کھلائی پنچر۔ تے ہݨ اساں اتھے ٻہہ کے خبراں ریکارڈ کرینا تے تساکوں ݙکھوینا۔ ولاگ کوں لائک we کرائے تے ولاگ کوں اینڈ تک ݙکھائے۔ اچھا دوستو، ساݙے علاقے دے وچ نا اڄڑاں والی ٻہوں آندن، تہاکوں پتہ ہوسی، اڄڑ تہاکوں ݙکھوینا تے تہاکوں نے اڄڑاں والے دے نال ڳاپی لوینا تے ڳالھی کرینا، خبراں ریکارڈ تھیندیاں رہسن، ولاگ تاں بݨدے ہوندن وݙے وݙے، اڳلے تاں گھنٹے گھنٹے دی ولاگ چا بݨیندن، ساݙا ہوسی تقریباً 10، 12 منٹ دا ولاگ پورا ݙکھائے، تہاکوں اساں ولاگ دے وچ خبراں لازمی سݨوساں اینڈ تے۔ اڄڑ نینا نے ساݙے پاسے وݙا مسئلہ ہے، جنہیں کیمرہ آن تھیندے تے ہنجے کر کے ہیݙو 4K کیمرے لڳ کھلونے ساݙے ݙیہدن مندے مندے ݙیکھا کے کرینے ہتھن۔ ہاں، اے ہک بندے تے ہک کاں ساکوں بلا اوکھا کرینے۔ ساݙے بھرا ہن سارے، جیڑھے وی ݙیہدن، او وی ویڈیو ݙیہدے پئے ہوندے۔ تے تساں اینڈ تک اے ویڈیو لازمی ݙیکھݨی، بڑے مزے دی ویڈیو بݨݨ والی ہے۔ بہت اچھی ویڈیو بݨسی انشاءاللہ تعالیٰ، تساں اینڈ تک ݙیکھݨی ہے۔ ساݙا ولاگ بڑا بہترین ہوسی، اڳے جے ولاگ بݨائے سے تے سدھی ڳل ہے، ہتھ کونی لڳا، بݨا نہیں۔ ہݨ دوبارہ وات اسے اڄ والے ݙینہہ ویندے پئے، اکھیسی تے سہی میݙے کسیر تھی ڳئن، لیکن اکثر لالا پچھلی دفعہ ویڈیو بݨی نہیں، بس دوبارہ ویڈیو بݨا۔ ٻہوں اوکھی ہوندی ویڈیو بݨاوݨی۔ اے جی اڄ والے نے سامݨے ݙیکھ نا جو وات تساں کیسے اڄڑ تے ہے ہی کونا، اے اڄڑ ہے۔ ٹھیک ہے نا؟ تے باقی انشاءاللہ تعالیٰ اللہ خیر کریسی، ڄݨے نال انٹرویو نکا جیہا کرساں تے۔ اچھا، اے ساݙا ولاگ شہراں دے وچ ہی ویکھا ویندا پیا ہوسی، ولیج دے وچ ہی، گاؤں دے وچ ہی، ہر جاہ تے۔ تلے کمنٹ لازمی ݙسݨا ہے کیڑھی کیڑھی جاہ توں ݙیہدے پئے ہو تے اس طرح دے سین تہاکوں ݙکھائے کراں یا نہیں، ولیج دے، گاؤں دے پیارے پیارے سین۔ اساں تاں اس چیز دے لوور ہاں، سمجھو کہ چاہوݨ والے ہاں کہ اے چیزاں، اے دیسی ماحول ہووے، اے ٻہوں مزہ کریندے۔ خبراں تاں تہاکوں پسند، کول پہنچ آیا۔ خبراں تاں تہاکوں پسند۔ وتن بھائی اتھے اڄڑ چڑھے نے نکے نکے، نال اپݨا مال کجھ چھکی وتن۔ اچھا لالا، ڳالھ اے کہ پچھلی دفعہ ویڈیو بݨی نہیں، تاں اساں وت تیرے کولوں نکا جیہا انٹرویو گھنݨ آ ڳئے ہیں، تھوڑی جیہی گپ شپ لساں تے وت انشاءاللہ تعالیٰ اساں نکلساں اڳوں تے۔ ہور جی خیر مہر ہے نا؟ تکڑا ہے، ٹھیک ہے؟ او سیم ٹو سیم ڳلاں جیڑھیاں اڳے کیتیاں سے وت اتھاں ہی کرساں۔ ہاں، ہور جی، اے ݙوتیا تھی کھلو نہیں نے۔ السلام علیکم، مل گھنو جی۔ وعلیکم السلام۔ جی، خیریت ہے؟ اچھا، اے ݙسو پہلے کہ ݙیکھاں، تہاݙیاں ٻکریاں تقریباً کتنیاں ہوسن؟ ٻکریاں ہن 14، 15 ہن جی۔ 14، 15۔ اچھا، 14، 15 جیڑھیاں ٻکریاں نے تے کتنے دا مکمل طور تے اڄڑ تے تھی بݨ ویندا سی؟ اڄڑ بھئی تقریباً ݙہاکے دا ہے۔ ݙہاکے دا؟ جی ہاں۔ اچھا، تے ہور وی تہاݙا کوئی کم دھندا ہے کہ خالی یا تہاݙا اڄڑ رکھا ہویا نے؟ نہ، میں مستریاں والا کم کرینا جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے بھائی مستریاں والا سارے علاقے دا ناں کے تہاݙا؟ مستری دے پچھے توں بڑا لڳا رہنا، نکا مستری ہاں میں۔ خیر ہووی۔ اچھا، مطلب تساں ݙیہدے رہندے ہو؟ کو مکان والا مستری۔ اچھا، مکان والا۔ اچھا، اے بھائی مکان والا مستری ہے تے اچھا، اے ݙسو بھائی ساݙیاں ویڈیو ݙیہدے رہندے ہو کونا؟ بالکل ݙیہدے رہنے ہاں جی۔ اچھا، تساں سب توں زیادہ کیڑھی ساݙی ویڈیو جیڑھی تہاکوں زیادہ اچھی لڳی ہوئے؟ مولی والی۔ ہاں، مولی والی۔ خبراں دے وچ تہاکوں کیڑھی اچھی لڳی؟ خبراں تہاݙیاں جیڑھیاں فنی خبراں ہونیاں۔ اچھا، ہک کم دی ڳالھ ݙسا، جی۔ کݙیں کوازے توں ڈھٹے؟ نہ، اللہ دے حکم نال کݙیں نہ ڈھٹے۔ اللہ یار کہیں کوں کوازے توں نہ ڈھاوے۔ ہاں۔ اچھا یار، ہک ہور ڳالھ ݙسو، مستریاں کوں تے انہاں کوں تاں پتہ ہوسی، منجھولا کی شے ہوندی ہے؟ منجھولا نکی کرنڈی کوں آہدن بھائی۔ اچھا، نکی کرنڈی کوں۔ مار بڑی اوکھی ہے۔ اچھا، چلو ٹھیک ہے۔ ٻہوں اوکھی ہے چلاوݨ۔ اچھا، ہک ہور ڳالھ۔ اوکھی نہیں، جیلے مالک کݨ اوکھی ہے، جیلے اس تے کم ویندے تاں مالک ود مزدوری زیادہ ݙیوݨی پوندی، ݙیہاڑے زیادہ لڳدن۔ نہیں، نہیں، نہیں۔ نکے کم دے ہے بھئی، نکے نکے۔ کم دا ٹورا نہیں تھی نا۔ ٹورا نہیں تھی نا۔ کم دا ٹورا نہیں تھی نا۔ اچھا، زیادہ توں زیادہ کتنی اٹاں لا گھندا ݙیہاڑ دیاں؟ ݙیہاڑ دی مختلف ہے بھائی، 500 ہی لڳدی ہے، 5000 ہی لڳدی ہے۔ اچھا، ہک ہور ڳالھ ݙسا بھئی، لازمی ڳالھ ہے، تہاکوں 8-10 سال تاں تھی ڳئے ہوسن کم کریندے؟ تقریباً 12 سال تھی ڳئے۔ اچھا، کہیں دے گھروں کݙاہیں چھلیے ہو؟ نہ، اللہ دے حکم نال۔ کونا چھلیے؟ کیونکہ نہیں، فی الحال تاں اللہ دے حکم نال۔ لالا، تہاݙا مختلف گھراں دے وچ چکر لڳدا ہوسی، نہاں وچ کہیں نہ کہیں دے گھر کوئی نہ کوئی کملی ہونن۔ بالکل ہونن۔ ہونن نا؟ ہونن، بالکل۔ تے وت او نہاں مجھے نہیں پتہ لڳدا کݙاہیں نہ کݙاہیں۔ ہاں، کوئی او کرے نا، رولا رپا تھی رولا رپا مجھے۔ نہ، نہ، کٹیے کونا، لیکن اے تو منہ زبانی اے ڳالھاں تھئیاں۔ منہ زبانی ڳالھاں تھئیاں، بالکل۔ نہاں مجھے کوئی مچھر نے پیسے جیلے توڑ ݙین یا او ہک مستری آئی نا کہیں دے گھر ڳیا آئی نا تے ٻڈھڑی پئی آہدی تاں کہ اے جو ساریاں اٹاں لائیاں نے ہݨ ٹوٹی لا۔ اکھے پھپھی اتھے نہ اٹا راہسی تے نہ وٹا۔ تے مستری جیڑھے گھر وڑ ویندن تاں کر کے تاں تلنگا تھی کے نکلدن نا۔ نہیں لالا، آپ تساں کم ودے نے ہونے دے وچ ساݙا کیا قصور؟ بالکل۔ نہیں یار، تساں کم تساں ذرا جلدی چھکا کرو نا، ٹائم نال فارغ کیتا کرو۔ جلدی بات اڳوں تے ہݨ ہک بندہ مکان پاوݨ ونڄے تاں آکھے چولہا پاؤ، وا باتھ روم پاؤ، وا تے اے کم تساں ودے نے ہونے دے وچ ساݙا کیا قصور؟ بالکل نا، نا، ڳالھ بالکل تیری ٹھیک ہے۔ دا آکھݨے بھئی اے پبلک دا اپݨا قصور ہوندے کہ کم او آپ ودھا کے سارے تے ڈھما ݙے ݙینے ہو نا، ڳالھ تے ایہ نا بھئی ہݨ جیڑھا کم جو تساں آپ ودھینے ونڄو اڳوں تے ہݨ۔ ہݨ اے ݙسا بھئی اجوڑ کیوں چڑھائی ہے تیں؟ اجوڑ میݙا والد دی کوئی طبیعت اڄ خراب ہئی تے وت اوندی جا توں میں آ وڑا۔ اچھا، توں اے مال گھن۔ ہاں، میݙے اتھے سامݨے گھر ہے، میں ہتھی کھیلاں والے تے نکے سکول پڑھدے نے یار؟ جی ہاں، پڑھدے۔ اے بھائی دے نال ݙو نکے وتن۔ بچہ ݙیکھا کتنی پڑھدے ہیں؟ ہاں؟ کچی۔ اڳے پئے آہدے 10ویں، تے ہݨ پئے آہدے کچی۔ توں آؤ۔ کتنی پڑھدے ہیں؟ اور قطری زبان دا ہوئے۔ مسئلہ؟ ہاں۔ اللہ پاک اس کوں صحت ݙیوے۔ اچھا، انجے ہے آخری ہک سوال تیݙے توں کرساں تے تساں چھٹی گھنساں، تیݙا ٹائم ضائع اساں نہ کرنے ہاں۔ اچھا، ساکوں توں ہک نا ایسی ݙسا ویڈیو جیڑھی تیکوں ساݙی ویڈیو سب توں زیادہ پسند آئی ہووے، مولیاں والی توں ہٹ کے، خبرنامہ والی چوں۔ خبرنامہ بھائی اے نا، بھائی ݙیہدے ہاں، لیکن ݙیہدے جو اس چرانے ہاں بھائی اے ساریاں تہاݙیاں فنی خبراں تہاݙیاں ٻہوں چنڳیاں لڳدیاں۔ اچھا، ٻہوں چنڳیاں لڳدیاں۔ اچھا، ساݙیاں جیڑھیاں اردو دے وچ ہونیاں، او تہاکوں زیادہ چنڳیاں لڳدیاں؟ اپݨی زبان، اپݨی زبان دے وچ، سرائیکی دے وچ۔ اچھا، سرائیکی دے وچ۔ اچھا، ہک ہور ڳالھ وی ݙسو بھائی، میں مستریاں تے لازمی ویڈیو بݨینا، تہاݙے مستری ہوندے ہاں، تساں محسوس تاں نہ کرینے؟ نہ، محسوس کیا رہے، تاں لا، او ساݙی ڳالھ ہے۔ مطلب ڳالھ ہے کہ تساں پسند کرینے ہو؟ پسند کرینے ہاں، بالکل۔ واہ واہ، ٹھیک ہے۔ اچھا، انہیں ہے سارے جتنے ݙیکھݨ والے ہیں نا، انہاں کوں اے آکھ ݙے کہ ایم زیڈ کے نیوز کوں سبسکرائب کرو۔ ایم زیڈ نیوز کوں سبسکرائب کرو بھائی۔ ہاں، ٹھیک ہے جی، بہت شکریہ۔ اچھا ماما، انہیں ہے، اے تاں چھوٹا موٹا جیڑھا ولاگ ہے تاں بݨا کے ݙتے، ہݨ انہیں اپݨی خبراں ریکارڈ کراں، ہے نا؟ ٹھیک ہو گیا۔ خبراں کتھے ٻہہ کے ریکارڈ کرساں؟ خبراں واسطے کوئی او جا لبھاں جتھے وت ہنجوں والا رولا نہ ہووے کوئی۔ نہیں، اے اپݨا کاواں دی آواز ہی نہ آوے، ٹٹینگریاں دی نہ آوے، تے کوئی ٻکریاں دی آس پاس وتیاں ساریاں چردیاں، کوئی سیف دی جا ہووے، یا روڈ دی اے جو پاں پوں لڳا پئے، او سارے واسطے بڑا مسئلہ ہوندے خبراں دے وچ، اگر نکی سکی کوئی کاں دی آواز، ٹٹینگری دی آواز، بندیاں دی آواز، گݙیاں دی آواز یا جہازاں دی آواز، اے اساں نہ آوݨ ݙینے، اساں صاف ریکارڈ کرینے، سارے واسطے تاں بس مسئلہ زیادہ بݨدے۔ اچھا، ہݨ کیڑھی جا تے ونڄاں تاں ساکوں زیادہ سیف اچھی آواز ریکارڈ تھی سڳے؟ چلو ویندے ہاں اڳے او معمول دے مطابق جتھے ہوندے۔ میں تاں اتھے لڳے ہاں۔ چل۔ اساں اس ٻیر تلے ٻہساں تے خبراں ریکارڈ کرساں، وت تساں ݙکھائے ݙیکھاں۔ فائنلی اتھے پہنچ آیا بھائی، جا لبھے نے اتیاں خبراں واسطے۔ دیہات تے چٹے کپڑے پا تاں ہکے ݙیہاڑے تُکدن۔ انج آ رہے بھائی۔ اچھا، سرائیکیو، خبراں سرائیکی واسطے ہون یا اردو واسطے وی؟ کیونکہ اردو والے آہدن یار اردو واسطے بݨاؤ، ساکوں سرائیکی سمجھ نہیں آنی۔ سرائیکی تلے حاضری لازمی لیسن۔ میں نہیں مارنا۔ بکھر والے بھراؤ، بھیڑے بندے اتنا تاں خیال رکھے نے، ݙیکھاں ایمبولینس لنگھی ویندی ہے یا روزہ پیا چھوڑدے، بھیڑے کال جو اکھے بکھر اچ۔ ہک منٹ۔ بکھر والے بھراؤ، بھیڑے بندے اتنا تاں خیال رکھے نے بھئی، ݙیکھاں روزہ پیا چھوڑدے یا ایمبولینس لنگھی ویندی ہے، کال بکھر اچ اکھے دیگر والے مریض چا کے ایمبولینس لنگھی ویندی ہے تے۔ ہک منٹ بھراؤ۔ بکھر والے بھراؤ، بھیڑے بندے اتنا تاں خیال، اے بھراؤ، خبراں پڑھݨ دے ٹائم ٻہوں سارا چنڳا بھلا زور لڳدا ہے۔ انج عام اے خبراں ریکارڈ نہیں تھیندی، انج تباہ کے ہر بندہ ڳالھ کرے نے۔ خبراں دے ٹائم رتی بتی ٻالے نہیں ہے۔ اے ریئل اچ خبراں بھائی انجے پڑھدن سارے جیڑھے اے are Y news, Jio نیوز، ہم نیوز، جتنے وی سٹوڈیو والے ہیں، او انجے یار خبراں ریکارڈ کرن، بار بار کر کے تے بعد فائنل کر کے ݙیندے نا۔ بکھر والے بھراؤ، بھیڑے بندے اتنا تاں خیال رکھے نے بھائی، ݙیکھاں روزہ پیا چھوڑدے یا ایمبولینس لنگھی ویندی ہے، کال بکھر اچ دیگر والے مریض چا کے ایمبولینس اکھے بکھر اچ لنگھی ویندی ہے تے بکھر والا بھراؤ، اے کݙاہیں کݙاہیں بندہ چوکی ویندے۔ کیوں؟ کیونکہ جیلے میں پیریاں ݙو ترے ریکارڈ کرینا نا، اس لے میں چکدا، بعد میں روان تھی نا، تے وت نہ چکدا۔ ہݨ چیک کرائے۔ بکھر والے بھراؤ، بھیڑے بندہ، بکھر والے بھراؤ، بھیڑے بندہ اتنا تاں خیال رکھے نے، ݙیکھاں روزہ پیا چھوڑدے یا ایمبولینس لنگھی ویندی ہے، کال بکھر اچ اکھے دیگر والے مریض چا کے ایمبولینس لنگھی ویندی ہے، تے بکھر والا ایمبولینس والے ہوٹر تے روزہ چھوڑی کھڑا ہے۔ میری کال آ ڳئی ہے۔ سرائیکی بھرا، اے خبراں ریکارڈ کرݨ کوئی سوکھا کم نہیں، خبراں لکھݨ ٻہوں اوکھا کم ہے۔ اچھا دوستو، میری سپیشلی فرمائش ہے، اے والی خبر لازمی ہووے، لازمی ہووے، اے میں لازمی اڄ پڑھوینا پیاں، لازمی سݨسو۔ کہیں جا تے میک ملک دا پروگرام ہووے تاں سارا پروگرام کھلو کے چا ݙیکھسن، تراویحاں واسطے اکھینے تاں دن کجار کھلو نہ سڳدے، کھلو ہر بندہ سڳدے، بس دل کھلاݨا پونے، جتھے دل کھلو ونڄے تلو پنگھارے کیوں نہ وانا رہوے، پتہ ہی نہیں لڳدا۔ تراویحاں تے نین کھلو سڳدے تے مریوں والے 10000 کݨ ولے تو شام تک لیݨاں ہی کھلے رہنے نی۔ کیا حقیقت ہے کہ نہیں؟ یار، روزے دا مزہ ہی تاں ہے، نال تراویح بندہ پوریاں پڑھ گھنے تاں کوشش کرݨی چاہیدی ہے۔ اچھا ماما، اڄ او والا ولاگ امریکہ والا دوست نہیں جیڑھا بھائی فرمائش بار بار کریندا رہندا ہے، اس دی فرمائش اڄ لازمی پوری کر۔ ہاں، اس دی فرمائش آئی پئی ہے، کیونکہ ٻہوں سارے بھرا ٻاہرلے ملک وچ ہوندے تے اڄ اس دی کر چھوڑ، اڳلے اس وچ اڳلے بھائی دی کر ݙیساں۔ ٹھیک ہو ڳیا۔ آ ڳیا بھائی، تیں تے کیمرہ۔ ٹک ٹاک والے بھراؤ، وقار بھرا دا اعلان ہے، جیڑھا میݙے اسے اکاؤنٹ کوں فالو کریسی، اکاؤنٹ تے سکرین شاٹ لا ݙیویں، ٹھیک ہے؟ جیڑھا میݙے اسے اکاؤنٹ کوں فالو کریسی، میݙی ویڈیو تلے افطاری لکھ کے کمنٹ کریسی، میں اس کوں ان باکس وچ افطاری والا دعوت نامہ بھیڄیساں۔ بڑی وݙی آفر آ ڳئی نی جی، بڑی وݙی آفر آ ڳئی۔ بھرا آپ تاں روزے نہیں پیا رکھ سڳدا، بھرا لوکاں دا خیال رکھے نہ پیس، اپݨے شودے دا تھوڑا معدے دا مسئلہ ہے، بݨدے سے رمضان وچ اس۔ میں پچھاں بس، میں کہا لالا روزے نہیں پیا رکھے نا، خیر تاں ہے؟ اکھے اماں رکھݨ نہیں ݙیندی۔ میں کہا کیوں؟ اکھے آہدی اڄے توں نکا ہیں۔ ایریاں ایریاں مچھاں، اکھے اڄے توں نکا ہیں۔ واہ۔ اے ساݙا بھرا ٻاہرلے ملک وچ ہوندا ہے تے اتھوں محبتاں ونڈے نے اے اس واسطے۔ تے ہور بھرا ہی ٻہوں سارے ہن، ہک ہے یا نہیں، انہاں دیاں وی انشاءاللہ اڳلے ولاگ وچ ٻہوں ساریاں فرمائشاں پوریاں تھیسن۔ اچھا، بکھر والاں واسطے ہک اڳلی خبر سݨائے۔ بکھر والے بھراؤ بھیڑے بندے اتنا تاں خیال رکھے نے بھئی، ݙیکھا روزہ پیا چھٹدا ہے یا ایمبولینس لنگھی ویندی ہے۔ کل بکھر اچ دیگر والے مریض چا کے ایمبولینس لنگھی ویندی ہے تے کہ ایمبولینس دے ہوٹر تے بھراؤ چک ڳیاں دوبارہ۔ بکھر والے بھراؤ بھیڑے بندے اتنا تاں خیال رکھے نے بھئی، ݙیکھا روزہ پیا چھٹدا ہے یا ایمبولینس لنگھی ویندی ہے۔ کل بکھر اچ دیگر والے اکھے مریض چا کے ایمبولینس لنگھی ویندی ہے تے بکھر والے ایمبولینس والے ہوٹر تے روزہ کھولی کھڑے۔ کہیں وی کونی کھولا بھائی، ایݙے سرائیکی بھولے نین۔ کینجھی ڳالھ ہے؟ ان یار ڳالھ ہے خالی ہے مذاق دی حد تک۔ پچھلی دفعہ کچے والا روزہ کھولا ہئی، او وی مذاق دی حد تک۔ یار اللہ معافی ݙیوے، ایݙے ہاں دے انے کوئی نین کہ ایمبولینس والے ہوٹر تے روزہ کھولین۔ پوری ݙیہاڑ بندہ روزہ رکھے نے تے جھٹ بندہ ݙیکھ گھندے، تسلی کر کے روزہ لوک کھولے نے، کوئی نہیں کھولے نے، خالی مارا مذاق دی حد تک خبرنامہ بݨینے ہونے ہاں۔ بکھر والے بھراؤ ناراض نہ تھیوے، لو you ہو ڳیا۔ لو you ہو ڳیا۔ ساݙی طرفوں اساں ہر ویلے معذرت کرنے ہاں بھئی، کہیں دا دل ݙکھے۔ ہک ہے۔ ساݙی طرفوں معذرت ہی معذرت ہے۔ خوشاب دے وچ ہک بندے، ناراض ہی نہ تھیوے، خوشاب دے وچ ہک بندے کوں کل میرے کوں خبر ملی ہے بھائی، افطاری دے ٹائم نا پنڈ والی ڳکݨ پھس ڳئی ہے۔ چلو یار، اے ہر کہیں دا ڳلے دا مسئلہ ہو سڳدا ہے کہ اودے کوئی مسئلہ ہوویا۔ اے ریئل خبر ہے، میں بݨیساں صحیح، لیکن فی الحال نہیں بݨساں۔ انشاءاللہ رمضان توں بعد عیداں تے۔ ݙر وی لڳدا ہے نا بھائی، نام آگوں کتھے کوئی روک نہ گھنے، بھئی خبر کیوں بݨائی نے۔ لو you ہو ڳیا۔ رکے نہیں، اللہ معافی ݙیوے، سارے ساݙے بھرا ہن، رکیسوں نہیں صحیح تے کیرا۔ خیر ہے بھرا، اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ ٹھیک ہو ڳیا۔ خبراں آنیاں مارا مذاق دی حد تک سݨیا کرو، انہاں کوں مائنڈ نہ کیتا کرو۔ کوئی نہ کوئی بھرا وتے ہونے نا آہدن ساݙے بکھر دے ناں تے اچھی کیوں ویڈیو نہیں بݨائی۔ تے میرے بھراؤ کوئی اساں اتھے مسئلے تاں کرینے نا، اساں فنی ویڈیو بݨینے ہونے ہاں، فنی انداز دے وچ اساں کوئی وی ڳالھ کر سڳدے ہاں۔ مذاق دی حد تک مذاق، اس کوں سمجھا کرو، اس کوں سیریس نہ گھدا کرو۔ لو you ہو ڳیا۔